محبتن جو ماڳ. جيڪڏهن اسان کي ڇوڪري نه ملي ته اسان ڪهڙو منهن کڻي ڳوٺ هلنداسين؟ خير جيڪڏهن نياڻي اتي هجي ها نه ته موٽي ضرور اچي ها هتي، پر هتي ناهي. مان ته سمجهان ٿو ته ڪٿي ڳوٺ جو رخ ڪيئي الائي ڇا. ٻائي، ٿي سگهي ٿو ته مان بجار خان جي ڳوٺ وڃان. سج لٿي ڌاري موٽي ايندس. تون پريشان نه ٿيجان. چئني پاسي رڻ ۽ بيابان لڳو پيو آهي. ڪٿي ڪا وسي ئي ڪونهي ڪا. تون هن عمر ۾ ايڏو پنڌ ڪري سگهندين؟ تنهنجي وڏائي ۽ تنهنجي انا مون کي بلڪل ناهن پسند. بلڪل به نه. سوٽ، سوٽ مون وڏائي ڇڏي ڏني آهي. هاڻي، هاڻي توهان مون کي پنهنجي پيرن جي ڌوڙ سمجهو. صاحب، صاحب اهو جيڪو احمد آهي نه، اهو آفيسر، اهو سڀ سٺو ماڻهو نه اٿو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.